ڪيان ابا. هڪ اسسٽنٽ ڪئميرا مين کي ڏئي ڇڏيوس هنج وٺي سنڀالي. اتي ويهه نه ابا نه ويهندين. نه نه مان نه ويهندس. نه ويهندين ڪنا ٿي ٿو ڪنو ٿي ٿو پيو آ تون ماڻهن جي منهن تي ضد ڪندو پيو آ وڃي ويهه اتي. کيڏايوس ٿورو ٻاهر هيڏي. هل. چپ ڪر بدتميز هي اسان جي گهر فون ٿو ڪرين سڀني کي تو کڻي بيغيرت سمجهيو آ تنهنجو ڪهڙو ڪم حليما سان ڳالهائڻ جو تنهنجو ڪهڙو ڪم شبانه سان ڳالهائڻ جو تنهنجو ڪهڙو ڪم فرزانه سان ڳالهائڻ جو. 11 بجي. فاطمه بابا مان دادو سان آئي آهيان توهان سان ملڻ مان توهان جي وڏي فين آهيان مونکي توهان مونکي ننڍڙي ڀاء لاء هڪڙي جي ڊاٽ جي گاڏي کپي. هاڻي دٻ ٻڌاء. مان توهان کي دٻ ٻڌايان. وري ڪنهن ملي غريب 200 رپيا تڙ جا وتا نه هن کي گاريون ڏيندا. ملا وڏا حرامي هن تڙ جا به پيسا ٿا وٺن. تڙ ڏيڻ سولو آ ڏکيو آ سڀ ٽپڙ ڌوئڻا ٿا پون. ڇاتي ڇورن لاء ائين اٿو جي ٽريڪٽر لاء ٿريشر. سالن سر مان تون هو نه ڏي ته مون کي چئجانء. رول نمبر ڇا آهي تنهنجو؟ سر رول نمبر منهنجو 002 آهي. مارڪون کپنئي؟ ها سر مونکي مارڪون کپن پيپر ۾ 95 کپن ۽ پريڪٽيڪل ۾ جيڪو 85 کپن. ان لاء پٽ توکي ڪمري ۾ هلڻو پوندو. ڏسڻ سان ئي مون کي صفا تون ٿو. ان جوڙي ۾ ڏاڍو جاني ٺهين ٿو. تون اهڙا ٻه ٽي ٻيا ڀي وڳا ڇڪرائي تون اهڙا ٻه ٽي. اور ڀارت سي اب پاڪستان ڪو ٽماٽر نهين ڀيجا جائي گا. اب لال ٽماٽر ڪو ترسي گا پاڪستان جي هان اب پاڪستان هماري ٽماٽر کا ڪر هماري خلاف دشمن پيدا نهين ڪر سڪي گا. هماري پاس ايٽم بم هي تمهاري پاس ڪيا هي؟ هماري پاس ايٽم هي ايٽم هي. ڪون سا ايٽم هي ايٽم هي؟ هماري پاس ماڌوري هي ايشوريا هي اور ڪاجول هي تمهاري پاس ڪيا هي؟ هماري پاس جڳهه هي لي آئو. قرآن تي عشق اهو آ جيڪڏهن محبوب پنهنجي اسان کي گهر دعوت ڏي ته مسيت جو قسم آ ٻارن ٻچن سميت هليا وينداسين. عشق اهو آ پيار اهو. عاشق ائين مجبور هوندو آ محبوب جيڪڏهن سامهون ويٺو هجي ته ان کي ائين گهوري ڏسندو آ جيئن لوسي ڪتو ٽڪر کي ڏسي جيئن هاڻي مان توهان کي ڏسي رهيو آهيان. حيات صاحب ايس ايڇ او آهن سائين توهان کي پروگرام ۾ ڀليڪار چئون ٿا ظاهر آهي چوڻو ئي پوندو ڇو جو ڏنڊو توهان جي هٿ ۾ S H O Muhammad Hayat Dabang. S H O Muhammad Hayat Dabang. Dabang. Dabang توهان جو ڇا تخلص آ لقب آ؟ دبنگ سلمان خان جي جيڪي فلم آئي ها ها. انڊيا جو اداڪار جيڪو. شاديء کي 25 سال ٿيا. 25 سالن کان پوء اچي چئو ته طلاق ڏي. ها. هاڻي مڙس نٿو وڻي. سڄي عمر مان کي پيار نه مليو. مڙس جو. جي. ٻار گهڻا اٿو؟ تقريبن 12 ٻار آهن. اڃا پيار نه مليو اٿو مڙس کي. اسان جا پوڙها جنهن مهل بيمار ٿيندا آهن، ڇورا ٽريڪٽر به کپايو، ٻني به کپايو، نوابشاهه رو پلاٽ به کپايو، مون کي حيدرآباد کڻي هلو، مان چڙهي پوان. تون چڙهي ڪهڙو ڪشمير. আরে এটা তো টিকটক। هلو. هلو. ها تون فون نه ڪندو ڪر اڄ کان پو. ٺيڪ ٺيڪ مان ڪئي ڪانهي ڪا وري اها فون تون هروڀرو پڪائي نه ڪندو ڪر. ها. تون ايڏي ڪاڏي؟ او گهر ڏي پاڻي نه آيو نه تڏهن. عجيب ماڻهو آ. هيڏي مهيني کان پاڻي نه آيو اهي ڇا؟ سائين ان وانگر پڙهان ٿو جيڪي پهرين ڇوڪري هئي نه ميڪ اپ ڪندي هاڻي وري نيوز ڪاسٽر آ جيڪي. يار پڙهي ڇو نه ٿو؟ ڪيا مسئلو تو سان؟ هي دڙڪا ڇا جي ڏي ٿي اسان نه پڙهنداسين يار. ابا اسان سنڌي نه آهيون پڙهيل اسان انگريزي پڙهيل آهيون اسان کي انگريزي لکي ڏي. چينل تي وڃو.